محبتين ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو. محبتين ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، تنهي جي ويڙهي پاڻهي ايندو بادشاهه. السلام عليڪم ناظرين، پروگرام اسان جي اوطاق سان گڏ آئون اوهان جو پنهنجو مرتضيٰ مجبور. دعا آهي ته شال جت هجو، خوش هجو، سلامت هجو، اوهان جا اڱڻ وسندا رهن، اوهان جي اڱڻن تي رقص ٿيندو رهي، اوهان وٽ خوشيون خرار هجن، اوهان جون محبتون قائم هجن، ننڍڙا خوش هجن، تعليم پرائين، هنر سکن. هي خودن ڀلا جو اوطاق تي نظر ڪونه ٿو اچي. خبر ناهي خودن متان ڪنهن ناڙي ڏي هجيو. پوء ڀلا ڪو اڄ سڏڙو ڪريس. ايو خودن. خودن ڇا ٿيو اٿئي ڇتو ٿيو ٿو اچين. سائين هڪ گهوڙا توهان جا سنڀاليا، گهوڙن کي وري ڪتو هو آڌو اٿو اهڙو هيڏي منهن وارو، ٻه منٽ رڳو گوشت دير سان ڏنو اٿومانس سائين اهو ڇتو ٿي پيو آهي کائڻ لاء پيو اچي مون کي، ڀلا ان جي به ڪا ضرورت هئي سائين. اهي شوق ۽ ظاهر يا ايترو جو مال آهي ته کڙهه تي ته ڪو هڪڙو هجي. سائين مان جو آهيان سڄو ڏينهن ديک ڀال لاء. ها. ابا تون ته رات جو واڙي ۾ سمهيو پوين، پوء جاڳي ڪير؟ ها سائين هو جاڳي ٿو، هو مون کان وڌيڪ ٿو سمهي. سائين اهو فيصلو ڪير ڪري؟ اهو فيصلو ڪير ڪري؟ بس سائين ان کي موڪليو سائين دوست کي گفٽ بفٽ ڪيو ڪنهن کي. تحفي به ڏيون ڪنهن کي؟ ها ڏيو سائين الله کي مڃو. اڪبر کي ڏيونس ڇا؟ ها اڪبر کي ڏيوس ته خبر پئي اڪبر کي به. بابا اهو تون پنهنجو هتي سنڀاليس. مينهن جو واڙو آ چور چڪور کان هن هن کان مڙئي سٺو آ نه هتي در تي ٽونڪندو پيو. ڀلا تون چئين ٿو ته هجي پر آئنده خيال ڪندومانس کائڻ به ٽائيم تي ڏيانس ٿو پوء صحيح آ جي اڌ ڪلاڪ دير ٿي ٿئي ته صفا ائين منهنجي منهن کان به وڌيڪ ڪنو منهن ٿو ڪري. اڪبر ٻيو خير آ؟ ها الحمدلله. ڀلا ڪيئن اوطاق جي ڪيئن اهڙي بيت تان شروع ٿو ڪرين ڀلا ڪيئن اوطاق. اوطاق تي نصيحت جو بيت هڪڙو ٻڌايائين نه خودن به ويٺو آ. ها. خودن. ها با. بيت آ ته جيڪو ابي امان جي عزت نه ڪري اهو ٻار ڪهڙي ڪم جو، راڄ کي جيڪو نه سنڀالي سو پڳدار ڪهڙي ڪم جو، اهنجيء ۾ جي ڪم نه اچي سو هٿيار ڪهڙي ڪم جو، خشبو نه هجي جنهن گل ۾ ان جو هار ڪهڙي ڪم جو، جيڪو پئسي سان ملي پيار اهو پيار ڪهڙي ڪم جو، جي گفتگو نه هجي محبت واري ته ديدار ڪهڙي ڪم جو، وعدو ڪجي ته پاڙجي ڪوڙو اقرار ڪهڙي ڪم جو، يار به چاڪي سينڌ به اڻڀي، اهڙو يار ڪهڙي ڪم جو، سڀئي سينگار سونهن جوانيء کي، ڪراڙپ ۾ آهي سينگار ڪهڙي ڪم جو، اڪبر جيء خوش ته جهان خوش، نه ته هي خود نه سنسار ڪهڙي ڪم جو. هاء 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 واه اڪبر واه واه اڪبر. هوڏانهن وري يڪاوڙ يعقوب ويٺو آ، چاچو ڀلي ڪري آيو، خوش آهيو، چڱا ڀلا، اڄ ڀلا ڪهڙي گهڙ کنئيندؤ؟ سينگار به ٿي ويو آ، هر شيء ٿي وئي آ. هڪڙي هيء هن کي مام چئبو آ سائين. هائو. هيء جيڪو شعر هوندو، اها مام آهي. هائو. مام ائين آهي ته هيء شيء لڪائي، توهان کي مان شعر ٺاهي ڏنو، توهان شعر تي وري مون کي ٻڌايو ته اها شيء اها ئي آ. واه واه. هاڻي سگهڙ چئي ٿو ته سونگو سنگين سفرو جوڙيو رب جبار. واه. بنائي بهرحال ڪيو قدرت سان ڪلتار. واه. ارڙ بلبل ان ۾ گويا ڪن گفتار. هائو. گرگ ٻڪرو گڏو تي دوئي سان ڌنوار. واه. اهي پنج ئي آهن پاڻ ۾ هڪ جڳهه هيڪار. هائو. مصلحتن جي من جي آ ڌرئو ڌارو ڌار. هائو. اي سالڪ سرتدار، ڏي مايت هن مذڪور جي. واه سائين واه، واه سائين واه. چئين ٿا هڪڙو سونگو آ، انهي ۾ پنج شيون گڏ ٿيون رهن، پر ان جو کائڻ، پيئڻ، اٿڻ، ويهڻ علحدو آ. هائو. هاڻ سگهڙ کي چئي ٿو دادا اهو تون اسان کي سلي ٻڌاء. هائو. هاڻ سگهڙ ٿو چوي دادا اهو بت انهي ۾ تو پنج شيون ڏٺيون، پر انهي ۾ ست شيون آهن. سگهڙ جواب وارو ٿو چويس. ته اهو بت بندي جو بنيو آ سونگي جي صفت آ، ارڙ نفس ان ۾ بلبل زبان آ، گرگ شيطان شومتي اٿس ٻڪرو ايمان آ، عقل ڌراڙ ان ۾ آهي ڌرس ڌرا، چئي چڱيون ڳالهڙيون ڪري منو مٺايا، ڇئون عشق اڻائو آڪرو اٿس زورائتو زبرهست جو ڪيهر شينهن ڪڻا کلي ٻيا سڀ مڙئي محتاج آئون. ستو اچي وڃي ان ۾ واء مڙوئي واء سو جو بيهي بند ٿئي سونگي ساء نه ڪاء ادا آهي عاقل ڳالهه اها آهي ڪن اڃا نهاريائين نم چوي. هاڻي هن پنج شيون پڇيون پر هن ست شيون چيون. صفت ڪريان ٿو سهڻي جي ساراهيان سبحان کي جو مالڪ آ ملڪن ۾، هادي هدايت لايا مڪو محبوبن ۾، ڪيان قصو عورتن جو ٿو ساري سو سڀن ۾، ڀرم ڀريون عورتون اڃا به آهن، اٿي اسر ويل جو ڪلمو پاڪ پڙهن، فرض نماز سان فيض ڀريون پيون ناتو نباهن، گهر ٻهاري اڱڻ اجاري پوء سينڌ سرمو ڪن، سانجڻ ويل سڳوريون ذڪر ذاتي ڪن. پوء بسم الله ڪري بستر تان ننڍا ابهم اٿارن، تن کي کاڌو کارائي لٽا پارائي سهڻو سينگارن، پڙهڻ وڃن پيارا تن کي دلي دعائون ڏين. پوء پنهنجي سڄڻ ساٿي جي ستت سار لهن، خاص خدمت تن جي ڀاڳ ڀريون ڪن، وڃي پوء پيارا روزيء ساڻ لڳن. سرت ڀريون سورميون پيون ناتو نباهن، امانت مڙسن جي سا صاف سلامت رکن، گهران نڪرن ڪي نه ڪي بنا ڪم ڪارن، آواز تن جي اندر جا ٻاهر ڪي نه ٻجهن. آواز تن جي اندر جا ٻاهر ڪي نه ٻجهن، پنهنجا پيڪا سهرا سڀئي سرها ڪن، لکين خوبيون جن ۾ سدا سک وسن، قادر پنهنجي ڪرمن سان ڪندن يڪاوڙ يعقوب جا. پر هاڻي هيڏانهن سچل ويٺو آ، سچل کان به ڪو ٻول ٻڌئون. سچل سائين ڇا ٿا ٻڌايو؟ سائين اعجاز سائين جو ڪلام آهي ان اوطاقن واري ماحول تي ئي آهي. واه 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 واه. ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون ڀلي دوست آئين تنهنجون لک ڀلايون اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون. ڀلي دوست آئين تنهنجون لک ڀلايون اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون ڀلي دوست آئين تنهنجون لک ڀلايون. تولئي هن ڪکن ۽ اکين ۾ به جايون، تولئي تن ۽ من جي تهن ۾ به جايون. تولئي هن ڪکن ۽ اکين ۾ به جايون، تولئي تن ۽ من جي تهن ۾ به جايون، تولئي هنڌ هينئين ۾ سيجون سو وڇايون، تولئي هنڌ هينئين ۾ سيجون سو وڇايون، ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون، ڀلي دوست آئين تنهنجون لک ڀلايون، اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون، اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون، ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون، ڀلي دوست آئين تنهنجون لک ڀلايون. پرين تنهنجي پل پل پچارن ۾ هئاسون، اڪنڊ اوڪيرن اوتارن ۾ هئاسون. پرين تنهنجي پل پل پچارن ۾ هئاسون، اڪنڊ اوڪيرن اوتارن ۾ هئاسون. اڃا هوڪ مس ٿي مٿان تون به آئين، اڃا هوڪ مس ٿي مٿان تون به آئين. ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون، ڀلي دوست آئين تنهنجون لک ڀلايون. اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون، اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون، ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون، ڀلي دوست آئين تنهنجون لک ڀلايون. اسان توکي چاهيو تو اسان کي چاهيو، اسان سان اعجاز چئي تريجي رس تو لايو. اسان توکي چاهيو تو اسان کي چاهيو، اسان سان اعجاز چئي تريجي رس تو لايو. فهم فذڪروني ٿيون سڀ سڻايون، فهم فذڪروني ٿيون سڀ سڻايون، ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون، ڀلي دوست آئين تنهنجون لک ڀلايون. اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون، اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون، ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون، ڀلي دوست آئين تنهنجون لک ڀلايون. واه سچل سائين واه. هيڏانهن چنگ وارا به الغوزي وارا ويٺا آهن، انهن سان به ڪچهري ضرور ٿيندي. خود نه چانهه بانهه چئي ڇڏي اٿئي ڇا؟ ها چانهه، ها چانهه اچي ٿي، همراهه کڻي ٿو اچي چانهه، تيستائين توهان پوء ايستائين ڀلا پوء ساهي وٺون. ساهي وٺو لازمي آ. سو ڏسندڙ ساٿيو هڪڙي ننڍڙي ساهي وٺون ٿا، اوطاق جاري ۽ ساري آهي، ننڍڙي ساهي کان پوء وري حاضر ٿيون ٿا. هڪ دفعو ٻيهر ڀليڪار اوهان کي اوهان جو پنهنجو پسنديده پروگرام اسان جي اوطاق ۽ اسان جي اوطاق مهراڻ ٽيليويزن تان اوهان ڏسي رهيا آهيو ۽ اوطاق جي جيڪا ڪچهري آهي اها جيڪا پنهنجائپ واري ڪچهري آهي اوطاق تي ويهڻ سان ماڻهو جي اندر هڪڙي نواڻ پيدا ٿيندي آهي نواڻ ڪهڙي ٿيندي آهي ته ٻئي جي لاء سٺو سوچيندو آهي ٻئي جو حال احوال اوريندي، ٻئي سان حال احوال وٺندي ان کي ڏاڍو سٺو لڳندو آهي ۽ زندگيء ۾ ماڻهو اهي ڀلا اوهان جي زندگيء ۾ اچڻ کپن جيڪي اوهان جو خيال رکندا آهن، اوهان سان محبتون ونڊيندا آهن، اوهان جي اٿڻ ويهڻ جو خيال، تربيت جو خيال، غريبي حال، اميري حال سڀ هڪ جهڙو حال هجي، ان کي اوطاق چئبي آهي ته ڪو وڏو ناهي، ڪو ننڍو ناهي، سڀ گڏجي ويهي ڪچهري ڪندا. هڪ ٻئي کي ٻڌن ٿا، هڪ ٻئي کي حال احوال ڏين ٿا. اها ئي اوطاق آهي، اها ئي اسان جي اوطاق آهي. اسان جي اوطاق تي اميد علي اسان جو هيڏانهن ڀلو ويٺو آهي، الغوزي نواز. سو الغوزي نواز ڏانهن هلون ٿا، پوء ڪچهري الغوزو ٻڌون ڀلا ته پوء وري ڪچهري اڳتي وڌايون ٿا. سو هي ڀلو نوجوان آهي، ڏاڍا ڀلا لهرا ٿو ٻڌائي. واه واه زبردست ڀلو ڀلو واه سائين واه. واه واه سائين واه واه واه. واه سائين واه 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 ڏاڍو سهڻو رنگ سهڻو انداز اڄ پٽڪو به ڀلو ٻڌي آيون اجرڪ جو واه واه پٽڪو به منڊيء تي ٽڪ آهي سائين. پنهنجي ثقافت آ سائين. ها سائين مغلو صاحب هاڻي ڀلا ڪو شعر ڪو بيت ڪو ڇا ڀلا. هنر جي صنف هڪڙي جيڪا سنگت ۾ ڪچهريء جي تمام سونهن اهي. تعليم به ضروري آ هنر به ضروري آ. هنر به ضروري آ. ها. سر مومل راڻي مان هنر جو بيت آ. ها. مومل کان جڏهن راڻو ڪاوڙجي ويو آ. ها. مومل پنهنجون ماڙيون بنگلا ڇڏي راڻي کي پرچائڻ لاء راڻي جي ملڪ تي وئي آ. ها. هاڻي راڻي کي ڳالهائي ٿي شهرن جي نالن ۾، چيس ٿي راڻا جهٽ پٽ مٽياري نه وڃ. هي هالا ڏسي رحيم يار خان ڪر. ها ماڏو هيس ڪنڌ ڪوٽ خانپور ڪريان خادم چئي. هاڻي سائين لفظن جي چير ٿيندي ته چيس ٿي راڻا جهٽ پٽ مٽياري نه وڃ، ائين نه چيس ٿي راڻا جهٽ پٽ مٽي ياري نه وڃ. هي هالا ڏسي رحيم يار خان ڪر، چيس ٿي هي هالا نه، چيس ٿو هي منهنجو حال ڏسي رحم يار خان ڪر. ها مان ماڏو هيس ته ڪنڌ ڪوٽ خانپور ڪريان خادم چئي، چيس ٿي ائين نه، چيس ٿي ها مان ڏوهي هيس ته ڪنڌ ڪٽي خانه پوري ڪريان خادم چئي. واه خادم واه واه خادم واه ابا اهو ٻڌين پيو نه. ها ابا وڏي ڳالهه آ لڳي ئي نٿو ڪو سگهڙ آ. پوء ڇا ٿو لڳي توکي؟ مان ته شروع ۾ پهلوان سمجهيو مان مان ملهه ٻلهه وڙهندو آ پر هي ته وڏي شيء آ سائين. چئين پيو ته لڳي ئي نه پيو ته مون چيو سگهڙ آ لڳي نه پيو ته وڏي شيء آ معنيٰ گهڙ ڪري پيو گهڙ پيو ڪري. سائين سگهڙ کان علاوه ٻي شيء به آهي توهان ٻڌايو هيو تعارف ۾ هاڻ ڀوء ٿو ٿئي مون کي. ڇو ها ها. ها ابا رحم ڪجان ڪڏهن چوڪي ٻوڪيء تي وڙهي لنگهندو آهيان. ڀلا اڄ ڪيئن هيڏانهن سچل جو رنگ ڪيئن پيو لڳئي؟ سچل ته ماشاءالله اڄ ٻري ٿو سائين بلب ٻري پيو نه؟ ها سائين اڄ سچل باقاعدي خان صاحب لڳو پيو آ اڄ سچل. اوطاق تي بابا هي جيڪو ايندو معنيٰ اهو ڪو ڏاهپ وارو ته هوندو نه. سچل. ڀلا خدا نه ڀلا ڏي حال وال اڄ ڪو پاڙي اوڙي جو اوطاق جو ڪو حال وال ڪو ڏي ڀلا ڪيئن پيا ڏسن ٻڌن اهو ڀلا حال وال ته ڏي. سائين ماڻهو پاڙيارا چوندا آهن وڏو جيڪو آ سو سائين رنگ مچائي ويٺو آ اندر جيڪو آ سو وڏيون ڪچهريون اتي لڳي پيون هونديون هائو. ۽ آهستي آهستي توهان ڏسو ٿا ته جيڪو آ سو ماڻهو اچن ٿا. ها. نصيحتون ملن ٿيون، سٺيون ڳالهيون ٿين ٿيون، سٺا سگهڙ اچن ٿا. ها. هاڻي ته سڄي ڳوٺ ۾ مشهور ٿي آيو سائين. مشهور ٿي آيو. ها سائين توهان جي ڪري هاڻي هڪ ٻه ٻي به اوطاق آباد ٿئيو ٿي. هاڻي اهو به سوچن ٿا ترارا وڏيرا ته اسان به اهي محفلون ڪرايون ته اسان جو به نالو ٿئي. هي ته چوندا ته اوطاق تي به ڪو ملاکڙو ڪرايون. ها سائين ملاکڙو ڪرائجي. اوطاق تي. ها سائين شروعات ڪرايو منهنجي ۽ چاچي اڪبر جي پاڻ ۾. ميدان آهي اوطاق جي ٻاهران اڳيان صحن کان هيڏانهن. پر چئي ٿو ته سندرو توسان ڪيان. ها ها ڀلي. پڪ نه؟ حڪم اٿس. ها. ها حڪم اٿس. جي تون نه آهين راضي. پوء واڙي جي لاء وري ماڻهو ڪو ٻيو هٿ ڪجانء. ها بس پوء. ها متان سمجهي پوڙهو آ. نه پوء ڪنهن گاڏي گهرائينداسين هڪڙي ڪچري واري کڻائي وڃي مون کي. اهڙو گهمائيندومانء جو مغز جاء تي نه هوندي. ڪاڏي گهمائيندين؟ هينئن مٿي. اڇا اهو گهمائڻ منهنجي لاء شهر ٿو وٺي هلين. سچل سائين هاڻي ڇا ٿا ٻڌايو ڪچهري ته پئي هلندي. سائين راحم صديقي ڏاڍو سٺو شاعر آهي انهن جو ڪلام آهي ۽ ڪمپوزيشن آهي استاد انور علي سانگي سينيئر جي. کل کل مل مل مون سان، گهم گهم هل هل مون سان. کل کل مل مل مون سان، گهم گهم هل هل مون سان. کل کل مون سان، مل مل مون سان. کل کل مل مل مون سان، گهم گهم هل هل مون سان. کل کل مل مل مون سان، گهم گهم هل هل مون سان. کل کل مون سان، مل مل مون سان. کل کل مل مل مون سان، گهم گهم هل هل مون سان. کل کل مل مل مون سان، گهم گهم هل هل مون سان. پيار جي پاڇولي ۾، پيار جي پاڇولي ۾. پيار جي پاڇولي ۾، پيار جي پاڇولي ۾. گهار گهڙي پل مون سان، گهم گهم هل هل مون سان. گهار گهڙي پل مون سان، گهم گهم هل هل مون سان. کل کل مون سان، مل مل مون سان. کل کل مل مل مون سان، گهم گهم هل هل مون سان. کل کل مل مل مون سان، گهم گهم هل هل مون. لوڏ لکن ۾ پڌري، لوڏ لکن ۾ پڌري. لوڏ لکن ۾ پڌري، لوڏ لکن ۾ پڌري. لوڏ لکن ۾ پڌري، لوڏ لکن ۾ پڌري. ساٿي سهڻل مون سان، گهم گهم هل هل مون سان. ساٿي سهڻل مون سان، گهم گهم هل هل مون سان. کل کل مون سان، مل مل مون سان. کل کل مل مل مون سان، گهم گهم هل هل مون سان. کل کل مل مل مون سان، گهم گهم هل هل مون سان. مستيء ۾ يا مکڙو، مستيء ۾ يا مکڙو. مستيء ۾ يا مکڙو، مستيء ۾ يا مکڙو. مستيء ۾ يا مکڙو، مستيء ۾ يا مکڙو. راحم ڀورل مون سان، گهم گهم هل هل مون سان. راحم ڀورل مون سان، گهم گهم هل هل مون سان. کل کل مون سان، مل مل مون سان. کل کل مل مل مون سان، گهم گهم هل هل مون سان. کل کل مل مل مون سان، گهم گهم هل هل مون سان. گهم گهم هل هل مون سان، گهم گهم هل هل مون سان. واه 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 واه. ٻڌ نه. ابا کل ته سائين، هيڏو گانو ٻڌئي کل کل، رڳو تون ائين ٿو ڪرين. هو اڳي مان ننڍڙي لاء گڏي وٺي ايندو هوم نه، پوء بٽڻ دٻائيندو هومانس، هيئن هيئن ڪندي ويٺي، تون به ائين ئي ٿو ڪرين ويٺو رڳو کل. ها ائين. ٻڌ نه، تون به کل، هل هل مون سان گهمايان توکي. سائين توهان جي گهمائڻ کان بس ڀلي آ بابا، وٺي ٿا هلو، پوء چئو ٿا گهوڙي جي سنڀال ڪر، پاڻ گهمندا ٿا وتو. مان ائين ڀلو آهيان سائين. ٻڌ نه، پوء هاڻي ڀلا ننڍڙي ساهي وٺون. ڀلي وٺو سائين. هڪ دفعو ٻيهر ڀليڪار اسان جي اوطاق تي، آئون اوهان جو پنهنجو مرتضيٰ مجبور. اوطاق جاري ۽ ساري آهي. اوطاق تي جيڪا اڄ ڪچهري ٿي رهي آهي اها سگهڙن سان ڪچهري ٿي رهي آهي. الغوزو جيڪو آهي اسان جو ڦوڪ جو ساز آهي ۽ سنڌ ۾ الغوزي جا جيڪي وڄائيندڙ آهن نڙ بيت وارا آهن، اهي هاڻي گهٽبا وڃن ٿا. چنگ به جيڪو آهي اهو به اسان وٽان. گهٽجندو وڃي ٿو، ان جو شوق جيڪو آهي اهو گهٽجندو وڃي ٿو، ڇو ته هاڻي اهي مالوند ماڻهو به اهي ڪونه رهيا آهن، جيڪي گهڙت ڪندا آهن، جيڪي سيکاريندا آهن، جيڪي چنگ وڄائيندا آهن. چنگ هاڻي جيڪو ٺهي ٿو، اهو به ورلي ڪٿي ٺهي پيو، نه ته عام جام ناهي ۽ الغوزي وارا جيڪي آهن، اهي به اوهان کي عام جام نه ملندا. سو ان جي ڪري ان فن کي به وڌائڻ ضروري آهي. ان جي لاء اڄ به چنگ وارا، الغوزي وارا اهي اسان سان شامل آهن. سگهڙ جيڪي آهن، گهڙت ڪرڻ وارا، ٻوليء کي نکارڻ وارا، اهي ته اسان سان گڏ ئي گڏ آهن. اهي ٻوليء جا سرجڻهار آهن ۽ سگهڙن جو اڳواڻ ۽ اسان چئون شاعرن جو سرتاج حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه ان جا بيت پڙهندا، ان جا شعر پڙهندا، ان جي ڏاهپ مان ٻوليء جا لفظ کڻندا، اڳتي وڌائيندا. اها گهڙت ٿئي ٿي ٻوليء ۾، اها خوشيء جي ڳالهه آهي. خود نه؟ جي سائين. ڀلا ڪو ملاکڙو ٻلاکڙي تي به هلبو ڇا ڪو ڇڱو؟ سائين ڪا وٺي هلندا آهيو ملاکڙو ٻڌائيندا آهيو ته هيئن ٿيو هيو پوء سمجهي ويندو آهيان ملاکڙو ٿيو آ ٻه پنجن ميلن تي ڇهن تي توهان وٺي هليا آهيو گهوڙو سنڀالي واپسيء تي قصو ٻڌائيندا آهيو ته پوء مزو ايندو آ. ها ميلي ۾ ملاکڙي ۾ وڏو اڄ پر اڄڪلهه جيڪو ملاکڙو ٿئي پيو. ها سائين. اهو هڪڙي مهاڻي ٻڌايو جتي اها توهان کي چيم ته انهي تي مون پوري هوء فلم ٺاهي دستاويزي جيڪا فلم ٺاهي سين. ها سائين. ان ٻڌايو ته ملاکڙي ۾ اڄ اهو مزو ڪونهي. ها سائين اهي پهلوان ئي هليا ويا. پهلوان اڄ به آهن. مزو نڪري ويو آ. اهي کاڌا ڪونه رهيا. ڪونهن سائين ها. اهي محبتون ڪونه رهيون آهن. نه رهيون سائين. نه ته ههڙي اوطاق تي ٻه ملهه پهلوان ضرور هجن. ٻه سگهڙ هجن، چار سگهڙ هجن، چنگ وارو هجي، الغوزي وارو هجي، انهن سڀني جي جڏهن تون اها ڪندي خاطر تواني تڏهن ته ايندا نه. ها سائين گهٽ ۾ گهٽ ٻيو نه ملهه وارا ڪٿي وڃن ٿا انهن کي ٻاڪرو گوشت کارائجي ڏجي ته تڏهن جيڪو انهن جو جسم جيڪو آهي سو تندرست ٿئي باقي اهي ويچارا مهمان ٿي وڃن ٿا انهن کي گهرائن ٿا اتي سو اڌ اڌ پاء جيڪو آهي سو ٻه ٻه ٻوٽيون انهن کي ڏين ٿا پهلوان ماڻهو ٻن ٻوٽين سان ڇا ٿيندو. پر سائين سلام هن کي به اٿو. ڇو اهو ملهه وڙهي ٿو يا؟ سائين هي ڏسو نه ٿا هي ڦڻيء مان آواز ٿو ڪڍي سائين. ڇا مان؟ ڦڻيء مان وارن واريء مان سائين. اها ڦڻي ناهي. باقي ڇا آهي سائين؟ اهو چنگ اٿئي چنگ، ڦڻي وري ڪيڏانهن آئي آهي؟ چنگ ڇا هوندو آهي سائين؟ اهو ڏس اهو وات ۾ وجهي وڄائبو آهي. ڏيکار ٿورو. اهو چنگ آهي اهو تون وري ڦڻي وري ڇا؟ مان چيم ڦڻيء کي ڦندڻ هڻي وڄائي ٿو سائين. ڦڻي ناهي اهو چنگ اٿئي چنگ. ڏاها اٿئي چنگ کي ڪي جيڪي چورين اهي ڏاها چئبا اٿئي. ها سائين. سو ويهندي ڏاهن سان ته ڏاهو ٿيندي. تون اڄ انهن جي پاسي ۾ ويٺو آهين. تڏهن ته ويٺو آهيان نه سائين. ڏاهو ڏاهو ٿيڻ چاهيان ٿو الله ڪري ٿيان. ٿيندي نه معنيٰ. ها ها سائين بائيڪاٽ تي شوق آ. هوڏانهن هن ڀائوء جي وڏي محنت آ. مان ته شروع ۾ سمجهيم نانگ پڪڙڻ آيو آ الائي ڇا. نه نه نانگ ڪونهي الغوزو وڄائڻ آيو اٿئي. الغوزو سائين. هيڏانهن اڪبر، اڪبر ڀلا ڪو بيت ٻڌاء ته پوء ڀلا وري اڳيان وڌون. ها دعوت چيائين اچ بابا هاڻي دعوت تي اسان جي دعوت کائي وڃجانء. ها. اتي ويس ته همراهه چانهه کڻي آيو. دعوت ۾ چانهه کڻي آيو. ها چانهه کڻي آيو. چانهه پيتم. ويٺو ڏسان ويٺو ڏسان بک به اچي تپايو. وري ڏسان ته ٻي چانهه کڻي آيا. پوء اتي ٻه ٽي لفظ اهي لکيم. ته دعوت ۾ دوستن چانهه پياري، بک ۾ ويا نڪري لاهه. مانيء جي ته مهل به هئي پر نيرن جي ڪئي ڪنهن نه صلاح. جاڏي ڏسان ته چانهيون پيون ٻڙڪن، ڪوپ ڀريل اچي اڳيان پيا ڪڙڪن، پيٽ ۾ اندر آنڊرا پيا کڙڪن. بچا وڃي پنهنجا پويان پساهه، دعوت ۾ دوستن چانهه پياري، بک ۾ ويا نڪري لاهه، مانيء جي ته مهل به هئي پر نيرن جي ڪئي ڪنهن نه صلاح. خدڙ توکي ٿو چوي. چانهه کي پي پي چيلهه ڦري وئي، چمڙيء جي سڀ چرٻي ڳري وئي، مادي ۾ آهي باهه ٻري وئي، اکين اڳيان ڄڻ آهن اونداهه. دعوت ۾ دوستن چانهه پياري، بک ۾ ويا نڪري لاهه، مانيء جي ته مهل به هئي پر نيرن جي ڪئي ڪنهن نه صلاح. اڳ ۾ اڳ ۾ خدمت خوب ڪندا ها، ڏڌ مکڻ ڏهي جام ڏيندا ها، لت ڏئي ديسي ڪڪڙ ڪهندا ها. هاڻي چون رک چانهه سان چاهه، دعوت ۾ دوستن چانهه پياري، بک ۾ ويا نڪري لاهه، مانيء جي ته مهل به هئي پر نيرن جي ڪئي ڪنهن نه صلاح. چيائون، اڄڪلهه آهي چانهه جي ياري، اسان اوهان کي جي نه پياري، ته پوء ٿيندي خلق جي خواري. طعام جي توهان ڪيو نه پرواهه، دعوت ۾ دوستن چانهه پياري، بک ۾ ويا نڪري لاهه، مانيء جي ته مهل به هئي، پر نيرن جي ڪئي ڪنهن نه صلاح. ڏٺم ته هت نه چاڙهو ٿيندو، ڏينهن تپيو ته پوء ڪاڙهو ٿيندو، منهن به وڃي پيو ڳاڙهو ٿيندو. پوء رڙهي وتي سي اڪبر راهه، دعوت ۾ دوستن چانهه پياري، بک ۾ ويا نڪري لاهه، مانيء جي ته مهل به هئي، پر نيرن جي ڪئي ڪنهن نه صلاح. خود نه ڪئي نه صلاح. سائين شاعري پڙهي توکي چاچا ضرورت ئي ڪونه هئي تون وات سان ئي چئين ها ماني تيار آ ماني تيار پرواهه نه ڪر. ڪچهريء ۾ اها ڳالهه انهن جي لاء ته جيڪي رڳو چانهه ٿا پين يا چانهه پيئڻ سان صحت صحيح نه ٿي رهي، ماندو خراب ٿو ٿئي. پوء هڪڙي چانهه پين مٿان ٻيڙي ٿا پين. پوء ان ۾ مڙس ساڻا ٿيو پون. پوء هاڻي هاڻي اهو ڪوڏر جو لپو ڪونه ٿو لڳي، کوهه جو لپو ٻاهر ڪونه ٿو وڃي. سهڪي ٿو پئي همراهه. هاڻي خودن ڪهڙو کوهه مان لپو ٻاهر اڇلائي. کوهه مان نڪري نه سگهندو. کوهه ۾ گهري خدا جا ڀن. مان 5 ڪلو وزن کڻندو آهيان. اسان جارن تي کڻندا هئاسين. جارو سمجهيندو؟ هڪڙو هيٺ بيٺو، ان اتان مٽي کنئي اڇليائين هن جاري تي. کڏو هيٺ جارو، وري ان کنئي وري مٿي اڇلي. خوراڪ به ته هئي نه ڀاء ان دور ۾. خوراڪ. رولو ماڻهو رلي پني پيو رڳيون ٽاڻون ٽڪائي. بيهي ميل مردن جي ۾ پيو پاڻ کي پڏائي. ته ڏهه ڏهه ڏينهن ۾ ايندو آهيان وڇيريون ورائي. هڪ وڻ ڏنديون واهريون وڃن ٻي اوطاق به آهي. جي اچي ڏسين اسان وٽ ته جيڪر ڪنواٽ ڄائي ڪاهي. سنگتي اهي سيگهه ۾ لندس پاڻ کي پڇائي. سراهتن جا سڏ ٻڌي پيو ڪنڊ مان ڪنائي، نياپو اهو نينهن وارو پيو ننڍي ٻار کي ٻڌائي ته ڀاء هاڻي ڀلائي ڪر ڇڏ انهن کي اٿائي، ائين چوين هتي ڪونهي ويو آ ڪالهو ڪو ڪاهي، ٻئي ڏينهن به نه ايندو ٻاهر ويو آ پيو ٿو ڏکڻ ڏسائي، ٻيو پڪل اهڙي پاڻ وٽ هاڻي نيرن به ناهي. ٻئي دفعي گڏجي ٻروچ چوي پيو هنن کي ڀلا ڀاڪر پائي، هل ڪيو هنن سان پيو ڳچو ڳالهائي، ڇڏ کڻي ڇا ڪيو آيو موهڙ مٽائي، مان ڪو نه هيس ڪم هيو ويا سختي ستائي، هجان ها اچان ها گهمون ها وکڙي وڌائي، ادا اهڙي لڄ لاهي پيو حوال ڪرين حيات چوي. وري ٻيو بيٺو هو انهي چيو يار ڀلا اهو بازار ۾ ڪيئن سڃاڻون؟ چي انهي ۾ پنج نشانيون آهن. انهيء بي عقل جا بس ڪري ٻڌ پنج هي پار، هڪ سمجهه جيڪو سڄڻ ڏيندو تنهن تي کائيندوئي بيهي خار، ٻيو پرائي جنگ ۾ پاڻ وڃي منٽي کائيندوئي مار، ٽيو ڪن نه ڏيندو ڪچهريء ڏي ويٺو هوندو ڌم ٻڌيون بي ڌار، چوٿون ڀوڳ ڪندوئي ڀولي سان توڙي هوندس ٻيڙيء مٿي ٻار، پنجون ننگ بيهاري بازار ۾ ڪنديون سڄو ڏينهن سنسار، اهڙا حرام ۽ هر ڪتي هزار اٿئي هن دنيا ۾ حيات چوي. انهيء بي عقل جي ڀر ۾ تون جاء نه ويهه جوڙي، حاصل نه ٿيندي هن مان رهندي ٻيڙي ڇڏيندي ٻوڙي، بي سريون پيو باتيون ڪندي خبر آهي انهيء کوڙي، توڙي ڏئي ڇويهان ڇوڙي ته به هٿ نه ڏيس حيات چوي. انهيء بي عقل کي باطن جي اٿئي پاکر پيرن سينء، عقل جو اسحاق چوي تنهن کي ڪانه لڳندو ڪيئن، ادا ڏکيا گهاڙڻو ڏينهن آ اوکا آيم ان سين. سچل سائين ڇا ٿا ٻڌايو. سچل سائين ڇا ٿا ٻڌايو. سائين ڪلام آهي غلام سرور منگيء جو مرحوم آهي ۽ هي ڪمپوزيشن آهي استاد غلام اصغر مڱڻهار جي. دل ۾ آ تصوير تنهنجي منهن لڪائي ڇا ڪندين. مان ته تنهنجي دل ۾ آهيان. خود نه مان ته تنهنجي دل ۾ آهيان. هٿ ڇڏائي ڇا ڪندين. دل ۾ آ تصوير تنهنجي منهن لڪائي ڇا ڪندين. دل ۾ آ تصوير تنهنجي منهن لڪائي ڇا ڪندين. مان ته تنهنجي دل ۾ آهيان. مان ته تنهنجي دل ۾ آهيان. هٿ ڇڏائي ڇا ڪندين. دل ۾ آ تصوير تنهنجي منهن لڪائي ڇا ڪندين. دل ۾ آ تصوير تنهنجي منهن. لڪائي ڇا ڪندين؟ تنهنجي منهنجي پيار جو چوٻول ٿي ويو جا بجا. تنهنجي منهنجي پيار جو چوٻول ٿي ويو جا بجا. چوٻول ٿي ويو جا بجا. ڳالهه هر هنڌ وئي هلي هڪ تون نٽائي ڇا ڪندين؟ ڳالهه هر هنڌ وئي هلي هڪ تون نٽائي ڇا ڪندين؟ مان ته تنهنجي دل ۾ آهيان، مان ته تنهنجي دل ۾ آهيان، هٿ ڇڏائي ڇا ڪندين؟ دل ۾ آ تصوير تنهنجي، منهن لڪائي ڇا ڪندين؟ دل ۾ آ تصوير تنهنجي، منهن لڪائي ڇا ڪندين؟ تير نظرن جا لڳا، گهايل ٻئي آهيون ٿيل. تير نظرن جا لڳا، گهايل ٻئي آهيون ٿيل. گهايل ٻئي آهيون ٿيل. ڪونه ڇٽندا ڦٽ اهي، حيلا هلائي ڇا ڪندين؟ ڪونه ڇٽندا ڦٽ اهي، حيلا هلائي ڇا ڪندين؟ مان ته تنهنجي دل ۾ آهيان، مان ته تنهنجي دل ۾ آهيان، هٿ ڇڏائي ڇا ڪندين؟ دل ۾ آ تصوير تنهنجي، منهن لڪائي ڇا ڪندين؟ دل ۾ آ تصوير تنهنجي، منهن لڪائي ڇا ڪندين؟ تون به هڪ ۽ مان به هڪ ۽ دل به هڪ مون کي ڏنئي. تون به هڪ ۽ مان به هڪ ۽ دل به هڪ مون کي ڏنئي. دل به هڪ مون کي ڏنئي. ٻئي ڪنهن سان ڀي نه دل سان دل لڳائي ڇا ڪندين؟ ٻئي ڪنهن سان ڀي نه دل سان دل لڳائي ڇا ڪندين؟ مان ته تنهنجي دل ۾ آهيان، مان ته تنهنجي دل ۾ آهيان، هٿ ڇڏائي ڇا ڪندين؟ دل ۾ آ تصوير تنهنجي، منهن لڪائي ڇا ڪندين؟ دل ۾ آ تصوير تنهنجي، منهن لڪائي ڇا ڪندين؟ منهن لڪائي ڇا ڪندين؟ واه سائين واه، واه سائين واه. بابا سڀني ڪچهري سگهڙ سڀني جا بابا قرب اوطاق کي وسايو ويٺا آهيو، اوطاق تي پيا ڀيرو ڪجو، ڪچهريون اهي پنهنجون قائم رهنديون ۽ انهي سان ئي پنهنجي صحت به آهي، پنهنجي ائين سمجهو پنهنجائپ به آهي. سو دنيا ۾ هاڻي اهي محبتون گهٽجي ويون آهن پر انهن کي پاڻ کي قائم رکڻو آهي. سو ڏسندڙ ساٿيو! اڄ ڪچهريء مان اوهان کان اجازت وٺون ٿا. پر ويندي ويندي هيڏانهن همراهه الغوزو هٿ ۾ کنيو ويٺو آ. ڪو راڻي جو ڪو لهرو ٻڌئون ڀلا ڪو ويندي ويندي. ڪچهريء کي ڪو چوندا ته سهڻي نموني ڪو رنگ ۾ انداز ۾ ڇڏجي. پوء. مان سائين مانيء جو بندوبست ڪيان اهي صفا بکيا ويٺا آهن صفا مانيء جو بندوبست ها ها تون مانيء جو بندوبست ڪر. هيڏي هيڏي رستو هي اٿئي. دماغ ئي خراب ٿي ويو آهي سائين. ها ها سائين. سو بابا هاڻي ويندي ويندي ڪچهريء ڀلا ڇا ٿو ٻڌائين؟ بسم الله.